کوئی اینجھا دور حرامی آئے۔ کوئی اینجھا دور، یار یار یعنی حرامی آئے، ہر سوہݨا پیسے جھپ تھی ڳئے۔ ہک منٹ محبوب الاوݨ آئے، اتوں غیر حرامی ضبط تھی ڳئے۔ اڳے مخلصی ہائے وے سݨدا ہامی، او ولدل ظلمی کپ تھی ڳئے۔ او کوئی راغب دور عجیب آ ڳئے، اندھے ڳنگے دے ٻچہ چپ تھی ڳئے۔ سارے دوستوں گزارش ہے، ساݙے چینل یوٹیوب کوں سبسکرائب کریسو، سپورٹ کریسو سارے دوست۔ تھیندے روز ستم آ ݙیکھو، لاہندے ساݙے چم آ ݙیکھو۔ وے ساکوں سٹ کے اتھ ونڄ ٻہندے، غیرت مند دے کم آ ݙیکھو۔ او اساں دیرے دے بلوچ وݙے ضدی تھیندے ہائیں۔ اے ڈھولا ساݙے بارے سوچ وݙے ضدی تھیندے ہائیں۔ ڈھولا ساݙے بارے سوچ وݙے ضدی تھیندے ہائیں۔ کیڑھا جرمن ہے؟ کیڑھی کمپنی جرمن دا ہے؟ ڈھولا ساݙے بارے سوچ وݙے ضدی تھیندے ہائیں۔ ڈھولا ساݙے بارے سوچ وݙے ضدی تھیندے ہائیں۔ جرمن کیڑھی ورائٹی دا؟ جرمن کیڑھی ورائٹی دا؟ نہ، پتہ لڳے، ضدی جو پتہ ہے۔ السلام علیکم سنگت، جیڑھے دوست یوٹیوب تے نویں ٻیٹھے، تمام دوست ساݙے چینل کوں سبسکرائب کرو، سارے دوست۔ ڈھولا ساݙے بارے سوچ وݙے ضدی تھیندے ہائیں۔ ڈھولا ساݙے بارے سوچ وݙے ضدی تھیندے ہائیں۔ ہے۔ ڈھولا ساݙے بارے سوچ ودے سکیندے ہیں۔ ڈھولا ساݙے بارے سوچ ودے ڈھولا ساݙے بارے سوچ ودے سکیندے ہیں۔ شکل بھی ہوندی ہے۔ نہیں، باڈی بلڈنگ کی نا، اپݨی ڳالھ سارے۔ میں ہر شے استاد الہی دے ہتھ دا بݨیا لاتھے میرا خان۔ اچھا۔ پہلے کی ڄاݨدے؟ بہترین ڄاݨدا۔ تو کتنے سال تھا نہیں کام دے وچ؟ سب تے میں تیݙے نال بیٹھ نہیں۔ ناراض نہ تھی۔ تو کتنے سال تھے کہ نہیں کام دے وچ آئے ہوئے ہیں؟ تو میں سنا میں کتنے سال تھے گئے؟ استاد میں تک کہ ابو تو میں کچھ نہیں کر سکتا۔ بھلا جرمنی تک پچھے میں کہ ورائٹی کیڑھی ہے؟ تم تک ورائٹی دا پتہ ہی تو کہیں نہیں سر، نہ جرمنی دا ہے۔ تو کیا پنگا پہ بیٹھا؟ پنگا نہیں، پتہ چنڳی شے ہو یار، اے عیب تک نہیں پچھݨ والا بابا، چنڳی شے رکھی بیٹھا ہو سی، میں اے ڳالھ کہنا۔ بس اے موت نہیں آئے، اے ڳالھ کر۔ ٹھیک ہے، صحیح طرح چنڳا ہے، بس۔ بھائی، اے آہدے بیٹھے جو ماشاءاللہ، کھولیا ہی۔ او یار جو ہے دا شکوہ کیا توڑے روز رویندے یار جو ہے۔ ندیم آکھے فرید قریشی یار نہیں یار۔ ہݨ سکھیا ودے سارے کہہ گیا۔ سب 14 سال۔ پتہ کیویں بحث کر۔ یار جو ہے۔ حسین مروی او کیا پیار جمیندے یار جو۔ سارے پیارے دوست فوجی گانا بھرا فرمائش تے جڑا۔ توجہ، اسماعیل خان۔ اے جا دور حرام۔ ہائے حرامی اے، ہر سوہݨا پیسے جھٹ تھی ڳئے۔ نہ ݙسے میں پتہ۔ ہک منٹ محبوب الاوݨ آئے، اتوں غیر حرامی ضبط تھی ڳئے۔ یار دا نہ جان۔ اڳے مخلصی ہے سݨدا ہامی او بلگل ظلمی کپ تھی ڳئے۔ او کوئی راغب دور عجیب آ ڳئے، اندھے گوہریں دے بچہ 14 سال تھی تیری برادری نال میرا تعلق ہے۔ صحیح ہے، تو چنڳا ہے۔ فرمائشی جیتے منیر خان تیانے، فوجی خان تیانے اور فرمائشی میکوں یاری دی لکھ پڑھ کر ݙے، پچھے میں میکوں یاری دی لکھ پڑھ کر ݙے، پچھے میں، میݙا کم جاݨے، پچھے میں، میݙا کم جاݨے۔ ہر چیز دا میکوں پتہ ہے، جݙاں سٹارٹنگ کیتی میکوں پتہ ہے۔ میݙے نال وفا چا کر، ہک واری یار نبھا چا کر، میکوں یاری دی کر، پچھے میں جاواں، میݙا کم جاݨے۔ میکوں یاری دی کر، پچھے میں جاواں، میݙا کم پنجابی مسافر خانہ۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ السلام علیکم سنگت، کیا حال چال ہے؟ سارے دوست چینل تے سبسکرائب کرݨے ہو، ساری سنگت جیڑھے ٹائم آن لائن بیٹھن تھئے، سارے دوستاں کوں گزارش ہے سارے چینل کوں سبسکرائب کریسو۔ ہائے وے چوکھا تھئی۔ او کتھئی دھوکا موکا۔ ہائے وے چوکھا تھئی، مہمان مرائے نی دیگر کوں۔ سجھ نال تیاری پار تیݙی، فرمان چلائے نی دیگر کوں۔ او دربان تیݙے، او بے ایمان تیݙے، کیوں آن ولھائے نی دیگر کوں۔ آئے الفت عین عذاب دے وچ، فرمان چلائے نی دیگر کوں۔ سارے پیارے دوست عابد خان پھرانی، ساول خان پھرانی، حاجی بشیر خان پھرانی جدہ توں، غلام حسین پھرانی، ساجد خان پھرانی جدہ توں۔ اور فوجی خان پھرانی، منیر خان پھرانی، فرمائشی گیت ہے سارے دوستاں نظر۔ او جیڑھا کیتا ہئی دغا تیݙی یاری دشمنا، او ساری رولی ہئی وفا تیݙی یاری دشمنا، ساری رولی ہئی وفا تیݙی یاری دشمنا۔ جیڑھا کیتا ہئی دغا تیݙی یاری دشمنا، ساری رولی ہئی وفا تیݙی یاری دشمنا، ساری رولی ہئی وفا تیݙی یاری دشمنا۔ ساݙی رولی ہے وفا، تیݙی یاری کوں سلام۔ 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 ساݙے دانش نامی، ساݙے گھر آبادانی۔ ساݙے دانش نامی، ساݙے روکے آبادانی۔ تیرا کیتا ہے صلہ، تیرا کیتا ہے صلہ، تیری یاری کوں سلام۔ سارے دوست سبسکرائب کرو دوستو I D کوں، محبت۔ تمام دوست سبسکرائب کریندے ویسو، تمام دوست۔ تمام دوست I D کوں سبسکرائب کریندے ویسو، سارے دوستیں دی محبتاں۔ اوکوں وانیاں کوں۔ ارشاد کا ٹھکانے ہی ہے۔ بولے۔ او کوئی منت لائے، او اوکوں ونڄ آکھے، ݙیوے زہر دا گھٹ جی چھٹ پووے۔ زبان دے نال سن۔ میں آکھی رو رو ہݨ تئیں ہڈ پئی اے، ہنج ڳئی اے پھٹ جی چھٹ پووے۔ او کوئی غلطی ہے تاں معاف کرے، سٹے ایجھا کٹ جی چھٹ پووے۔ ساکوں قادر آپ سنبھال گھنے، ونڄے سب شے لٹ جی چھٹ پووے۔ اے ساݙے پیارے دوست علی عرف بصرہ خان۔ بصرہ خان۔ بس کر۔ تیݙی تانگھ اچ خان جوانی ڈھل ڳئی اے۔ فائدہ ہے نا۔ کھا ڳئے ہن ارمان، جوانی ڈھل ڳئی اے۔ کھا ڳئے ہن ارمان، جوانی ڈھل ڳئی اے۔ تیݙی تانگھ اچ خان جوانی ڈھل ڳئی اے۔ کھا ڳئے ہن ارمان۔ زندگی ساݙی جان تہاݙی شالا بدنامی۔ یار بݨا کے ڈھول ݙتا ہئی جھولا چنڑی تھیوی، ول وی ساݙی جان تہاݙی ڈھولا کجھ نہ تھیوی۔ کر ڳئی گھوٹ حیران جوانی بݨ ڳئی ہے۔ کھا ڳئے ہن ارمان جوانی بݨ ڳئی ہے۔ ہائے، کھا ڳئے ہن ارمان جوانی بݨ ڳئی ہے۔ او پیو ہوندے ٻال یتیم ݙسن، ہتھ سر تے کون پھریندے۔ بہتیا میں ایویں چاچا ماما ݙاݙا سئیں، کشے جیبوں کون کمیندے۔ او معصوم تیݙا نت شام دے ویلے تیکوں رو رو یاد کریندے۔ مال ماݨ وطن دا وطن تے اوندا وعدے روزی ݙیندے۔ آہدا میں توڑ نبھیساں قسماں چیندا ہامیں، نکلݨ دی کوئی ڳالھ پھرے ہا نال ویندا ہامیں۔ آہدا میں توڑ نبھیساں قسماں چیندا ہامیں، نکلݨ دی کوئی ڳالھ پھرے ہا نال ویندا ہامیں۔ احسان جوانی ڈھل ڳئی ہے۔ کھا ڳئے ہن ارمان جوانی ڈھل ڳئی ہے۔ ہائے، کھا ڳئے ہن ارمان جوانی ڈھل ڳئی ہے۔ اوئے اساں پاکستان، ہو ڳیا۔ خوش ہاسے اساں آنویں دبئی وچ پھتھے۔ ٻیا کم ساکوں وی لبھدا نہ ہا، ہݨ ملݨ پائے کن گھتے۔ ہتھ ماروں ڈرم وچ، ٻلیاں منہ پٹ گھندے نے، منہ سارا رتو رت ہے۔ اساں ساقی دبئی وچ نہ آؤسوں، ول ݙیسوں جنگے امت۔ بے وس تیݙا نوکر تھی کے تیݙے نال کھاواں، اپݨی ساری زندگی تیݙے ناویں لاواں۔ بے وس تیݙا نوکر تھی کے تیݙے نال کھاواں، اپݨی ساری زندگی تیݙے ڈھل ڳئی ہے۔ کھا ڳئے ہن ارمان جوانی ڈھل ڳئی ہے۔ ہائے، کھا ڳئے ہن ارمان جوانی ڈھل ڳئی ہے۔ ہائے، کھا ڳئے ہن ارمان جوانی ڈھل ڳئی ہے۔ اس ٹائم پہ تاڑی سݨا جڑ نال میں سنگت۔ اے محبت والے دا جاگ دے۔ بھائی صاحب، اردو والے نا میڈم، لکھ دے۔ بھئی آ ݙیکھ تاں ونڄ کھڑے وکدے ہن۔ حاجی منیر خان۔ او آ ݙیکھ تاں ونڄ کھڑے وکدے ہن، کہیں ملک دے لال ہن کیا پچھدئیں۔ میکوں ݙیکھ کے رووݨ آ ویندے، شودے نکڑے ٻال ہن کیا پچھدئیں۔ وے جݙاں ݙیکھیں دید نہیں چاوݨ دے، پر حال بے حال ہن کیا پچھدئیں۔ کیا پچھدئیں سورج کیا آکھاں، آئے شوق دے نال ہن کیا پچھدئیں۔ ساݙا پیارا دوست ارشاد خان ڈھگانی، عارف خان ڈھگانی، فوجی خان، انہاں دے ناں تے غزل۔ آئی جدے وچ ایہو جئی وبا تے بکھ کینے مردے ہیں۔ چاچا ہک ادھ یومی لوا تے بکھ کینے مردے ہیں۔ بکھ کینے مردے ہیں، بکھ کینے مردے ہیں، بکھ کینے مردے ہیں۔ ہائی، وبا۔